Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, parcours de français de la sixième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de l'orthographe dans la page 65 et 66 intitulée l'accord du participe passé employé avec être et avoir, bien sûr. Donc on passe à la page 65. Donc l'accord du participe passé employé avec être et avoir. Donc هنايا كنعرفوا بأن les verbes qui se conjuguent avec être et avoir au passé composé. Donc les verbes être s'accordent avec le sujet, mais les verbes qui se conjuguent avec avoir ne s'accordent pas. Il a le cas exceptionnel غادي نشوفوه bien sûr في هاد la séance. Donc, j'observe et je découvre. L'ouverture du scrutin a eu lieu le vendredi dernier. Les électeurs sont allés au bureau de vote dès 8 heures du matin. Tous les électeurs ont respecté les mesures de distanciation mises en place. Donc, on va répondre aux questions. La première question, quel est le verbe de chacune des trois phrases? Donc, les verbes qui sont conjugués. La première phrase a eu lieu. La deuxième phrase sont allés. La troisième phrase ont respecté. Donc, les verbes qui sont conjugués. Donc, a eu. La première phrase. La deuxième phrase, sont allés. La troisième phrase, on respecte. On respecte. Voilà donc les verbes qui sont conjugués. Quel est l'infinitif de chacun des verbes? Donc, le verbe eu, ou le verbe avoir. La première phrase. La deuxième phrase, c'est le verbe aller, qui est conjugué au passé composé. La troisième phrase, c'est le verbe respecter, qui est conjugué au passé composé. La troisième question, à quel temps ces verbes sont-ils conjugués? Sont conjugués au passé composé. Donc, ils sont conjugués au passé composé. Donc, ils sont conjugués au passé composé. Les verbes. Avec quel auxiliaire les participes passés sont-ils employés dans les phrases 1 et 3? 1 et 3. Donc les auxiliaires, donc avec quel auxiliaire? Les participes passés. Donc les participes passés. Le participe passé sont employés avec avoir. La première et la troisième. Avec quel auxiliaire le participe passé est-il employé dans la phrase 2? Donc avec être. Donc علاش لأن عندنا sont. هنا الدليل على أنه avoir عندنا هنا a وهنا عندنا on. بينما عندنا هنايا sont. هذا سي l'auxiliaire être. Donc هذا سي être وهادو ce sont c'est l'auxiliaire avoir au présent. Donc comment ce participe passé est orthographié et pourquoi? Donc la deuxième phrase, pour la deuxième phrase, le participe passé
s'accorde en nombre avec le sujet. Donc هنايا حيت عندنا le sujet pluriel حتى le verbe le participe passé خدا la marque ديال pluriel هي S. Donc je manipule et je réfléchis, je complète le tableau suivant à partir des phrases ci-dessous. Donc عندنا le sujet هنايا في la première phrase. شنو هو le sujet? L'ouverture. ou حتى نكتبوا le verbe conjugué. Donc les verbes conjugués كنا قلنا بأن AU وكاين عندنا sont allés وكاين عندنا ont respecté. L'auxiliaire هنايا avoir, هنا être, هنا avoir. Le participe passé هنا eu, هنا aller وهنا respecter. بالنسبة للسوجي بالنسبة للبريمير فراز لي سوجي غادي نمشيو غادي نحددوهم في لو سوجي هنا هو لوفيرتور, هنا لو سوجي هما لي زيليكتور وهنا كذلك تو لي زيليكتور. دونك هادو هما لي سوجي. دونك بالنسبة للبريمير فراز عندنا لوفيرتور, هنا لي زيليكتور, وهنا tous les électeurs. إذا شنو كنلاحظوا هنايا باش نوقفوا على هذا الشيء شويه؟ دونك هنا رغم ان هاد لو سوجي هذا فيمينا هذا لم يتأثر. علاش؟ لان لا كونجوغيزون افيك افوار. هنا tous les électeurs هذا c'est un nom c'est un sujet qui est pluriel ولكن هنا ما درناش لا مارك ديال البلوريال. علاش؟ لان لا كونجوغيزون افيك افوار. بينما هنايا عندنا لي زيليكتور درنا لا مارك دي بلوريال. علاش؟ لان لا كونجوغيزون افيك être. Donc on passe à la deuxième question. Je réécris les phrases 2 et 3 en mettant le sujet au singulier. Donc هنا غادي نلمسوا الفرق. عندنا لي زيليكتور شنو هو السينغولي نتاعها؟ لي ليكتور. دونك غادي نقولوا لي ليكتور. دونك لي ليكتور شنو غادي نرجعوا الصون غادي نقولوا اي. السينغولي نتاع الصون هي اي. ايطالي شنو غنديروا هنا؟ اون فا سوبريمي اس. علاش نسوبريميو اس؟ لان لو بارتيسيب باسي ساكورد افيك سون سوجي. ايطالي او بيرو حتى اللافه ما كاينش تاثير. بالنسبه لا دوزيام فراز تو لي زيليكتور عاوتاني غنقولوا ان اليكتور. ولا غادي نقولوا توت اليكتور. لا ماشي سي با غرا ماشي مهم. دونك ان اليكتور بالنسبه لأون افوار كنقولوا ا. ريسبكتي هنا ما غادي يوقع حتى شي تغيير, غادي يبقى لو فيرب كوم إلي. علاش؟ لان ما كاينش لاكور. فاش كنكونوا كنصرفوا في افيك افوار ما كنضربوش الحساب لاكور, وبالتالي دونك لو بارتيسيب باسي هنا الى شونجي, بينما بالنسبه لافوار il n'a pas changé. دونك هادشي اللي غادي يقولوا لينا هنا. لو بارتيسيب باسي امبلويي افيك اتر كيكون لاكور, افيك افوار ما كيكونش لاكور. بالنسبه لافوار كاين واحد الحاله فاش كيكون عندنا لو كومبليمون افون لو فيرب على شكل برونون. بحال مثلا هنايا شكون اللي خلى لو بارتيسيب باسي تاكوردا؟ ماشي لو سوجي, لو كومبليمون دوبجي ديريكت رجع لقدام وهو اللي اثر على لو بارتيسيب باسي. ربما لي زيكزيرسيس غادي نلقاو واحد لي كا وغادي ندرسوهم باش نفهموا هاد الحاله ديال افوار. دونك غادي نمشيو لا باج سويفونت. جو مونطرين جيكري لو بارتيسيب باسي. اذا هنايا باش نكتب لو بارتيسيب باسي نشوف انا واش راني مع اتر ولا افوار. هنا عندي افوار, هنا عندي افوار, هنا عندي اتر, هنا عندي اتر. اذا اللي عندي فيهم اتر غندير لاكور, ما عنديش اتر ما نديرش لاكور. دونك هنا كيسكو جو في دير لي جون نيتوايي غادي نحط
Donc غادي نحط فقط le participe passé. Donc nettoyer. ما غنزيد لا اس لا حتى حاجه. هنا عندي être nous اذا غنقولوا nous partir nous sommes partis. وغادي نحط تمايا اس نتاع le pluriel. علاش؟ لان je conjugue avec le participe passé est employé avec être. هنا عندي avoir غادي نكتب le verbe ranger le participe passé نتاعو بدون دونك هنايا لي فوالا هذه هي اللي قلنا دابا. هنا شكون اللي غادي يخلي لاكور هو هاد لي، وبالتالي هنا غادي نحطو اس. علاش؟ لان عندنا لو كومبليمون دوبجي ديريكت اللي جا قبل من لو فيرب. اما هذا لم يؤثر. لو اننا الكومبليمون دوبجي ديريكت رجعوا اللور، مثلا vous les avez rangés dans le placard. الا قلبنا هاد الجمله وقلنا vous avez rangé les cahiers dans le placard، هذا غادي يحيد من هنا وغادي نحيدو الاس. علاش؟ لان لاكور ماشي مع فو وانما مع لو كومبليمون دوبجي ديريكت. نتمنى انها تكون واضحه. هنا رونتري غادي نكتب لو فيرب رونتري لو بارتيسيب باسي نتاعو، وغادي نكتب او د الفيمينا. علاش؟ لان هنا كاين عندنا الفيمينا حيت كاين لاكور حيت نو سوم نو كونجوغون افيك اتر. غادي نمشيو ل جو مي فالو. جو كونجوغ لي فيرب اونتر بارونتيز او باسي كومبوزي. اذا هنايا غادي خصني نعرف شكون هما لي فيرب كي سو كونجوغ افيك اتر وشكون هما لي فيرب كي سو كونجوغ افيك افوار. هنايا خصني كلشي من عندي التصريف نتاع اتر و افوار، لان انا خصني نصرف في الباسي كومبوزي. دونك شكون هما لي فيرب كي سو كونجوغ افيك اتر؟ اذا عندنا فقط لو فيرب الي. اما بالنسبه لهادو كلهم سو كونجوغ، دونك il se conjugue avec avoir. دونك هذا avec avoir، هذا avec avoir، هذا avec avoir. ولكن هنا خصنا ننتبهوا لو برونون بيرسونيل. هنا خصنا ناكورديو لان لو كومبليمون دوبجي ديريكت. هنا خصنا ناكورديو علاش؟ لان عندنا الي سو كونجوغ افيك اتر. هنا ما غاديش نديرو لاكور حيت ما عندنا لا برونون بيرسونيل لا اتر. دونك هادي هما ثلاثه ديال الحالات. اما غنلقاو لو برونون بيرسونيل اللي كيعوض لينا دونك اللي كيعوض لينا اولا لو كومبليمون دوبجي ديريكت، اولا كنلقاو اتر. في هاد الحاله اون في لاكور. الا كان لا ما كنديروش لاكور. دونك كيسكون فا دير هنا؟ دونك انفيتي. اذا كنقولوا نو زافون حيت نو انفيتي. لو كان ما كانش عندنا هذا لي ما غاديش نزيدو اس، ولكن شكون اللي خلى هاد الاس تحضر؟ هو هاد لو كومبليمون دوبجي ديريكت. ils sont. هنا حيت كنصرفوا افيك اتر غادي نقولوا ils sont allés. وغادي نزيدو شنو غادي نزيدو؟ غنزيدو او د الفيمينا وغادي نزيدو اس ديال البلوريال حيت عندنا هنا لاكور اون جونر اي اون نومبر. vous avez choisi. هنا ما غاديش نديرو لاكور. علاش؟ لان ما عندناش لوكسيليير اتر هنا le verbe se conjugue avec avoir وما عندناش complément d'objet direct. tu as pris. إذن كذلك هنا ما عندناش l'auxiliaire être وما عندناش le complément d'objet direct. Voilà, c'est la fin de la séance concernant l'accord du participe passé employé avec avoir et être. Parcours de français.